بابا، چانهه پي ته لهئي اندر جو سيء. گور، مون کي اندر ۾ سيء ڪونهي. منهنجي اندر ۾ باهه پئي ٻري، باهه! ۽ اها باهه الائي ڪنهن ڪنهن جا گهر ساڙي رک ڪري ڇڏيندي، رک! بابا، تو به الاهي ماڻهن جا گهر ڊاٺا آهن. هاڻي ته پنهنجي پٽ جو ڪو گهر آباد ڪر. منهنجا علي گوهرڙا پٽ، مان تنهنجو اهڙو ته گهر آباد ڪندس، اهڙو ته گهر آباد ڪندس، جو تر جا سڀ وڏيرا توکي پنهنجن هٿن سان ڳچيء ۾ هار پارائيندا، هار. وارو ڪر ابا، مان به وڃان ٿو عمر کائيندو. ۽ اهو شمع، شمع به وڃي ٿي ڏاند ٿيندي. شمع؟ اها وري شمع ڪير آهي؟ مامي صالحه واري. ڀري ٿو ائين چپو ٺوڪيان ته لم وڃي ڀت سان لڳي. بي عقل ڪنهن جاء جا بي شرم. خبردار، خبردار جو انهيء ڇوريء جو نالو منهنجي سامهون اتو اٿئي ٻيهر. چيڀٽ ئي هڪڙي ڏيندوسانء، چيڪٽ ڪڍي ڇڏيندوسانء، چيڪٽ. چين چين ڪندو اٿس شمع سميت، چين چين. شوڀا، ڇا ٿيو آهي شمع کي؟ اها گهٽ آ، ها گهٽ آ. ڀاڄوڪڙ جي ڀيڻ آ، سڳي ڀيڻ. بابا ڳالهه ڪيائين دل جي. شمع مون کي وڻندي اٿئي. گور تون شينهن آهين، شينهن جو پٽ آهين ۽ شينهن بادشاهه هوندا آهن، بادشاهه. ۽ بادشاهن جون شاديون هميشه شهزادين سان ٿينديون آهن، شهزادين سان، انهن شمڙين سان نه. هاڻ سائين اها شهزادي منهنجي لاء الائي ڪٿان ايندي؟ اڙي تنهنجي لاء شهزادي انتظار ۾ ويٺي آ. ڪير آ اها شهزادي؟ ڀاڻواري رئيس محمد لائق جي ڌيء مهرالنساء عرف مهرو. جيڪا منهنجي پٽ علي گوهر جي وني بڻبي، وني. بابا دماغي توازن وڃائي ويٺو آهين ڇا؟ يا ديوار سڄي اوڀر کاڌي اٿئي؟ دماغ جا نٽ بلٽ لوس ٿي ويا اٿئي ڇا؟ دماغ خراب ٿي ويو اٿئي ڇا؟ گوهر هاڻي ڏسجانء ته مان ماڻهن جا ڪيئن ٿو دماغ الٽ پلٽ ڪيان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.